جی دوستو، اے تہاکوں نظر آندا پئے، اے جیڑھی اے دیوار ہے، اتھاں ہک ڈیم تعمیر کیتا ڳیا ہا چکننگر ندی دے اتے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں موجود ہاں کوہ سلمان دے پہاڑی سلسلے دے وچ۔ اے ٹرائبل ایریا ہے، ایندے نال چوٹی بالا دا علاقہ چک ہمالاڑی لڳدے۔ اے جیڑھا ایریا ہے، اتھاں ہک ڈیم تعمیر کیتا ڳئے۔ کوہ سلمان فورٹ منرو دے پہاڑی سلسلے اتے جیں ویلے شدید طوفانی بارش تھیوے تے اوندے بعد سیلابی ریلے نکلدن۔ انہیں سیلابی ریلیں کوں روکݨ واسطے تے ہک سمت ݙیوݨ واسطے پہاڑی علاقے دے وچ ہک چھوٹا جیہاں ڈیم تعمیر کیتا ڳئے، جیڑھا کہ سیلابی پاݨی کوں روکݨ واسطے اور آبادی آلے علاقیں کوں نقصان کلے بچاوݨ واسطے بݨایا ڳئے۔ اڄ دی ایں ویڈیو دے وچ اساں ایں ڈیم دے بارے مختصر جیہاں ڄاݨݨ دی کوشش کریسوں اور ایں علاقے دے بارے وی ڄاݨݨ دی کوشش کریسوں۔ ساݙے نال رہو، ویڈیو ݙیہدے رہ ونڄو۔ کوہ سلمان ہک خوبصورت پہاڑی سلسلہ ہے، جیندے بارے مشہور ہے کہ حضرت سلمان علیہ السلام نے ایں پہاڑی سلسلے اتے اپݨا وقت گزاریا ہا۔ اور حضرت سلمان علیہ السلام دا کوہ سلمان دے پہاڑی سلسلے اتے تخت اترے، جیندی وجہ کنے ایں پہاڑی سلسلے کوں کوہ سلمان دا ناں ݙتا ڳئے۔ کوہ سلمان دا پہاڑی سلسلہ ٻہوں وسیع رقبے اتے ہکی لائن دے وچ واقع ہے، جیڑھا ڈیرہ اسماعیل خان کلے شروع تھیندے تے راجن پور دی آخری حدود تک واقع ہے۔ کوہ سلمان دے پہاڑی سلسلیں کلو آوݨ آلا بارش آلا پاݨی سیلابی ریلیں دی صورت اچ جھکے علاقیں دے وچ سفر کریندے، جیندی وجہ کنے آبادی آلے جھکے علاقیں کوں نقصان پہنچدے، جیندی وجہ کنے سیلابی صورتحال کلو بچݨ واسطے کنہیں کنہیں علاقیں دے وچ چھوٹے موٹے ڈیم تعمیر کیتے ڳئن تاکہ سیلابی پاݨی کوں روکیا ونڄ سڳے اور موڑیا ونڄ سڳے۔ جی دوستو، اے تہاکوں نظر آندا پئے، اے جیڑھی اے دیوار ہے، اتھاں ہک ڈیم تعمیر کیتا ڳیا ہا چکننگر ندی دے اتے، جیڑھا کہ بارشی پاݨی کوں، پہاڑی علاقے توں آوݨ آلے پاݨی کوں ہک رخ ݙیندا ہا اور آبادی آلے علاقیں کوں نقصان کلے بچاوݨ دی کوشش کریندا ہا۔ اے ڈیم اڄ وی موجود ہے، مگر آہستہ آہستہ اے مسمار تھیندا ویندے، ختم تھیندا ویندے۔ اتھاں مینجمنٹ سسٹم دی کمی ہے، جیندی وجہ کنے ایں ڈیم دی دیکھ بھال کوئی نہیں کریندا پیا۔ جی دوستو، اے میرے پچھوں تہاکوں اے دیوار نظر آندی پئی ہے۔ ایہا ہی دیوار ہک ڈیم دا درہ بݨیا ڳئے، جیڑھا کہ پاݨی کوں روکݨ دی کوشش کریندے اور جیندی وجہ کنے آبادی آلے علاقیاں کوں گھٹ نقصان پہنچدے اور ہک راستے دے تحت پاݨی ویندا پیا رہندے۔ آؤ تہاکوں اے دیوار اتوں کنے چڑھ کے ݙکھیندے ہیں۔ اے دیوار دے ایں سائیڈ دے اتے وݙے وݙے پلر بݨائے ڳئے تاکہ پاݨی کوں روکیا ونڄے اور ایں دیوار کوں وی سپورٹ ملی ونڄے۔ دیوار تہاکوں اتوں چڑھ کے ݙکھیندے ہیں کہ اتھوں پاݨی کیویں پیا آندے اور کیڑھے طریقے نال پاݨی اڳوں تے ویندے۔ جی دوستو، اے تہاکوں پہاڑ نظر آندے پن۔ انہیں ݙو پہاڑیں دے درمیان اے ڈیم تعمیر کیتا ہویا ہے۔ اتھوں ندی دا پاݨی گزردے۔ اے تہاکوں پاݨی تھوڑا تھوڑا گزردا وی نظر آندا پیا ہوسی۔ اے پاݨی ندی دا پاݨی ہے۔ اے ایݙے ݙیکھو، پاݨی اتھاں ٹھہردا ہا۔ اتھاں ہک ٻہوں وݙی لمبی دیوار بݨائی ڳئی ہے، موٹی دیوار بݨائی ڳئی ہے، جیڑھی کہ پاݨی کوں روکیندی ہے۔ ہݨ کیونکہ ایندے وچ ریت مٹی بھر چکی ہے، جیندی وجہ کنے پاݨی ایں دیوار نال نہیں کھڑدا، ایندے اتوں اوور فلو تھی کے بہہ ویندے۔ اے ݙیکھو، اے موٹی دیوار بݨی ہوئی ہے، ٻہوں ہی لمبی دیوار ہے، ٻہوں موٹی دیوار ہے، جیڑھی کہ اے پہاڑی علاقیاں آلے پاݨی کوں اتھاں روکݨ دی کوشش کریندی ہے۔